दोबारा तशरीफ रखते हैं, मैं उनसे मुल्तमिस हूँ कि वो अंदर तशरीफ ले और जो अंदर बैठे हुए उनसे मुल्तमिस हूँ कि एक एक कदम आले मोहम्मद का जिक्र है, जितना करीब बैठेंगे जिक्र में बरकत भी होती है और जिक्र का अंदाज भी अरफा होता है। कबल इसके मैं अपने दोनों मेहमान आने गिरामी को मिंबर पाक दूं, बस दो मिसरे कि क्या जहर कम थी तलख कलामी के वास्ते, क्या जहर कम थी तलख कलामी के वास्ते कि अब तीर आ रहे हैं सलामी के वास्ते। सारा वास्ता दुआ है, नीता तो वाकई
ਕਬਰ ਦੇ ਸੱਚੇ ਸਮਾਵੇ ਮੇਰੇ ਜ਼ਖਮਾਂ ਦੇ ਇਲਾਜ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਕੰਡ ਦੌਲਤ ਕਰ ਬਾਂਦੀ ਤੁਸਾਂ ਵਰੇ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣਾ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਸ਼ਰਮ ਬਹੁਆਂਦੀ ਏ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ ਜਵਾਬ ਦਿਓ ਜਿਹੜੀ 5 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਆਪਣੀ ਪਾਕ ਹਵੇਲੀ ਚ ਅਲੀ ਜੈ ਬਾਬੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅੱਜ ਦੇ ਦੀਨ ਦੀ ਆਜ਼ਾਦੀ ਕਸਮ ਏ ਉਹ ਬੀਬੀ ਆਈ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਮਾਹੌਲ 90,000 ਸੁੱਤੀ ਹੋਈ ਭੈਣ ਕੋ ਵਿਆਹ ਦੀ ਬਹੁਤ ਦੀ ਇਤਲਾਹ ਨਾ ਮਿਲੇ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ
قاتل نالی سلو چکتا
اپنی سواری کو گناہ چاہتا تھا. اس بار شام چون کہیں رزیل کوئی بندے بھیجے انہوں جو اچال ہے بادشاہ را بطول دے پتو چپ کر کے سنائے سمجھنے تو بیٹھے ہو نا بسم اللہ جہنے ہوں گل کر کھڑے بادشاہ فرمان ذات راہ کوئی نہیں کانے ہو سواری کوئی نہیں کانے ہو مکھائیں یا میرے دسترخان مشہور یا تن کھانا کبھا بھامے ظالم دے بھیجو انہوں یاد قدمت لاکھا دے میں گوہی دے دا تائیں جی شریف کوئی نہیں پڑھے لکھے لوگ میری شریف شہر مل بنے گا دو خواہشات ہوں دو ہستیاں ہوں دو ظالم زہر ہے شیر حسین صاحب مقتل لکھ دن بادشاہ دے جگر دے 72 ٹکڑے تھے صدقے دیواں زہر مل گئی ساری گلاں میں چھوڑ دیاں بستر تو ستیو ہیں بھوک چکو نے قاسم نے اماں پانی دے دیے بلا مقدم بھی آنے صدقے دیواں پھر چمکے دے بنیا نہیں تیری بھیڑی مدد سا بادشاہ فرمان نہیں آ جانا بس انہاں دے آرام دا پھل اے کہ نہ بہو جاگنا اے آ جانا جگا جیڑا سکھ دا ساتھ نہیں امید کنے میں صدقے تھی رات کلی کچھ دن ویلا کھڑے بیوی دی تہجد ٹائم تھی ونا لے بادشاہ فرمان ہن ونج میں دی بے شاہ سنی شیا پہ سنتے ہو پیر کہوے لی آئی وچ ہر کہندا اپنا گھر رہی وکھرا وسدا اے نا بطول دا ویڑا دنیا تو وکھرا میں صدقے میں ساری گلاں چھوڑی اتا مضمون میں چھوڑ دتا اے بی بی پاک کرن لگی ہے میرے قاسم دامن نہ پتہ در من نہیں تو سن نہ منو تے بہن اے بی ادی وجہ تے کنا موت دی کلا دتی ہتھ بن کے سچ موت دی کلا میں کنا دتی اما میرا بابا مطلب پانی کہلے اٹھ دے کہلے سم دے نہ میں اٹھاون جوگا نہ میں سماون جوگا نہ میں پانی دیون جوگا اوکھے سوکھے پھپھی کو میں گھن نہ سا تسا میرے پاپ نہ پاؤ میں بسم اللہ کراں بی بی ادی وقت کی میں نمن مٹی تے بہے ناستی نہ اٹھے میرے باپ چھت کی تس مٹی پوتو کے سری دوا یہ دو ہے اثر تے رکھ تے ہون وائی ہائے یتیم والی شکل بنا کے چچا پھپھی پاپ دے در تے آ بیٹھے اور پتلی کی زمین تے اکھی وسنیاں وین بیٹھا کریں دے کوئی ہوے آ جیڑا وائن دسے سا جو میرا زہر مل گئی ائی میں بسم اللہ کر آدم تے او جبرائیل دی شہزادی اے علی اکبر تے چاچے حسین دے بغیر پھپھی نال کوئی نہیں لے گا ہائے ہائے کی وائن آکھا تے کی وی جگہ وائن بی بی پاک تہجد واسطے اٹھے فضا دے گل بھی پاک ہے دیا مات میرا خواب میں دیتھے دعا منشاء اللہ خیر ہوئے جناب فضا دے کیڑا خواب آدھیا میں دیتھے اممہ دے وال کھلے ہوئے نانے دا تاج لتھو ہوئے بابے دا ماما کھول کے گالے چاہے ہوئے میرے پاس دے کیا دن جلدی حسن دے بیڑ دا وین بھیرا کزار مل گئی جناب فضا تسلیہ نکلیاں اللہ بھاوے تیرے بھیراواں تو خیر ہے بی بیاں مصلی تے بہندیاں تا
ਤਾਕਤ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਖਾਸਾ ਤੀਸਰਾ ਬੈਨ ਕੀਤਾ ਹੈ, ਜਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਦਾ। ਜਨਾਬੇ ਫਿਸਾ ਸਮਝੇ ਮਦੀਨੇ ਦਾ ਕੋਈ ਯਤੀਮ ਹੈ, ਉਹ ਬੀਬੀ ਐਲਾਨ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਪਿਓ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਯਤੀਮ ਹੋਵੇ, ਮਸਕੀਨ ਹੋਵੇ, ਗਰੀਬ ਹੋਵੇ, ਜਿਹੜੀ ਸ਼ਹਿ ਚਾਹੀਦੀ ਹੋਵੇ, ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਸਾਂ 24 ਘੰਟੇ ਮੇਰਾ ਬੂਆ ਖੁੱਲ੍ਹਾ, ਜੇਸ਼ੇ ਮਕਸੋ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਨਾਲਾਇਨ ਦੇ ਸਦਕੇ। ਜਨਾਬੇ ਫਿਸਾ ਹੀ ਸਮਝੇ ਕੋਈ ਯਤੀਮ ਹੈ ਤੇ ਟਾਈਮ ਦਾ ਪੱਥਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੇ ਸਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਬੱਚਾ ਯਤੀਮ ਹੈ, ਮਿਸਕੀਨ ਹੈ, ਗਰੀਬ ਹੈ, ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਹੈ, ਕਿੱਥੋਂ ਦਾ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਅੱਜ ਤਹੱਜਦ ਪੜ੍ਹਨੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਵਾਜਬ ਪੜ੍ਹਸੀ, ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਅਜਾ ਕਰਨੀ ਹੈ, ਸੁਬਹ ਵਾਲਾ ਵੇ ਮੈਂ ਕੁਸਰੇ ਦੀ ਅੰਮਾ, ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਅਕਸੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗਿਣਾ ਦੱਸਦਾ, ਦੂਸਰਾ ਸ਼ਹਿ ਚੁਣਨ ਅਮੇਰੀਕਾ ਸੀ, ਪਹਿਲੇ ਖੜਾਈ ਵੱਲ ਬੈਠ ਥੱਕ ਵੀ ਉਸ ਜੱਜ ਖੜ ਖੜ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ محمد حنفیا اون جعفر کو صدو محمد حنفیا کو صدو المالک کو صدو سجاد صدو اکبر بلاؤ منظور شاہ جی اللہ گواہے بھتیجن حال لا کے میری سین بھرا دی حویلی دو بہل قدم چا کے ٹریے اساں من ترپا جویں پکھی نو غز لگ لایا دے قاسم دی ماں جلدی کر میرے جگر دے ٹکڑے لکا سیدا دے نے لگ لے میری ویڑی پیا ہمیں مینوں ویڑی دی خوشبو پیا دی علی دی دھی دی لکا میں ہتھ تے چلے سا بی بی دی میری قسمت دی اماں کو پٹیاں میں بدھیے ਸਰ ਜੋਲੀ ਪਾਈ ਬੈਠੀ ਹੈ ਅਦੀਏ ਤੂੰ ਤਾਂ ਕਹਿ ਪੁੱਛਣਾ ਮੈਂ ਆਦਾ ਸਾਰੀਆਂ ਬਹਿਣੀਆਂ ਆਈਆਂ ਕੋਈ ਪੈਰ ਚੁੰਮਦੀ ਏ ਕੋਈ ਹੱਥ ਚੁੰਮਦੀ ਏ ਕੋਈ ਆਦੀ ਏ ਸਾਡਾ ਅਮੀਰ ਵੀਰਾ ਕੋਈ ਆਦੀ ਏ ਸਾਡੇ ਵਿਹੜੇ ਦਾ ਸਰਦਾਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਅੱਲਾ ਗਵਾ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਆਏ ਅਕਬਰ ਸਜਾਦ ਕਿਨੋਂ ਆਉਣ ਕਿਨੋਂ ਜਾਫਰ ਕਿਨੋਂ ਜਨਾਬੇ ਅਬਦੁੱਲਾ
سجاد رومن حسن حکن مار کیا دا سجاد وان حویلی دا بوہا بند کارا ہونے میرا المالا وانا لے میری امینی دیا چادر اندھال بین سجاد در بند کی تے درواز تے حق لئیے درواز کھولو میں اپاس آیا کھنا سجاد حسرت بھری نگاہ بھین دے پاسے ڈٹھی میری سائن ویکیا دی حسن کیا کرا چاہنا ہے اچھا رنن جناب حسن بھین دے پاسے ویکے ایک درد بھریا بھین کیتا ہے ہاں میرا بچڑا آدھ راتے ویلے مومن جو رون دے پہن سیدہ دے پہلے مضمون پڑے یا گلتا سنا میری سائن پھر آدھ نال کیڑی گل کیتی ہے میرے سکا جو حامی اوندیاں پھاڑ
मासूम तू ही चादर वधा सोने आजादार बैठे हो मिंबर दी कसम भेड़ी दिया चादर नहीं क्या कर दीजी अकल मार क्या दे गई तू सजना हाथ वधा अल्लाह के वाले भेड़ी दिया चादर जाग भेद हाथ रखिया दे इन्ना दी पर तो भी मेरी हो भेड़ी तो शहीद पुत्रे सोना बैठा रोंदा है हुसैन दी झोली अज हसन टुर गए सैयदा दा गुस्ल मिल गया सोना कफन फिर जना दा चैन सैयदा झोली चई खड़ा दुआ पिया मंगदा मंगी कर दुआ शलके बेंद घर भिरा दा बे मौसमा जना दा न टुरे पंजू शाजी अखी नाल जिठी खड़ा भिरा दा जना दा होए भेड़ भाड़े कली होए حسین حکر ماری آلی ابھی اماموں کے حکم دینا صبر کرو بھائی جو اللہ گوائے حکم امام ای پردادار کھڑ گئے بیاوہ بھرا دا جنازہ چھایا حجا نہیں جیلے میں آکھڑانا ہے اللہ گوائے اصل دا حسین بھرا دا جنازہ پڑھنا ہے منظور شاہ جی بہن آکھا مرحل ہے بھرا بھرا دا جنازہ پڑھاوے جنازہ پڑھی گئے بھرا دا جنازہ چاک نانے دی قبر دا ٹویل اللہ دوا سامنے ہی گورت آئی جڑی خچر تا چاچا سوار آئی جیند ہاتھ تیر کمان آئی دے نال 400 بندہ حاج نہ دے ہاتھ تیر آئے یا بھی دفن نہ تھی مرنے دی حسین آد حیاء کر سارا تیرا نئی سادہ انہوں نے لگنا ہے حضرت عباس تردے پردے گھاتے بچائیں وے کیا دن سین میں نو تلوار دے میری سین داد عباس آوکے ویلے تلوار نو کیا کر دیں اچھر نے امن بنی دا چھر روکے کیا دا بچنا ہے لیکن منت کریں دیا جاگا
ਗੱਲ ਕਰੇ ਜੇ ਤੈ ਹੁਸੈਨ ਨਾ ਥੀ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਵੀ ਅੰਨਾ ਨਹੀਂ ਮੈਡੇ ਹਸਾ ਨਹੀਂ ਮੈਡੇ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਮੈਡੇ ਹੁਣ ਗੇਲੋ ਹਸਨ ਅਮੀਰ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੈ ਅਜਾ ਗਾਜ਼ੀ ਬਹਿਰ ਸੈਯਦਾ ਦਾ ਨਹੀਂ ਆਇਆ ਪਹਿਲਾ ਪਹਿਲਾ ਤੀਰ ਖੱਚਰ ਲਿਆ ਇਮਾਮ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਚ ਮਾਰੇ ਹਰ ਪਾਸੋਂ ਤੀਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਹੋਈ ਸਭ ਤੀਰ ਹਸਨ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਚ ਲੱਗੇ ਗਾਜ਼ੀਆਂ ਦੇ ਅੱਲਾ Bye.
Yeah.